ਸੁਣੋ ਦੋਸਤੋ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਆਪਣਾ ਇਨਾਮ ਤੇ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਤੇ ਵੀ ਇਨਾਮ ਟੀਵੀ ਤਾਂ ਅੱਜ ਦਾ ਵਲੌਗ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਦੇ ਪਏ ਤਾਂ ਦੇਖਦੇ ਪਏ ਘੋੜੀਆਂ ਦਾ ਚਪੜੀ ਕਿਲਾ ਅਗਰ ਸਾਰੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਵੇ ਤਾਂ ਲਾਈਕ ਸ਼ੇਅਰ ਔਰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਚੈਨਲ ਤੋਂ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਸੋ ਅਤੇ ਪੇਜ ਟੂ ਫੋਲੋ ਵੀ ਲਾਜ਼ਮੀ ਕਰੇ ਸੋ ਲਾਈਕ ਸ਼ੇਅਰ ਵੀ ਲਾਜ਼ਮੀ ਕਰੇ ਸੋ ਅਤੇ ਵੀਡੀਓ ਪੂਰੀ ਦੇਖ ਸੋ ਮਜ਼ਾ ਆਸੀ ਆਈ ਇਨਸ਼ਾ سردار کلاب شاکر خان گرمانی پہلی بار مندی آباد خالی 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 روی چچا خیر روی فائنل کھتی وینے اوئے گیا کی گھوڑا آ گئی خالی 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 Thank you.
خالي خالي دعائے خالی خالی یہ جڑا گھوڑے تے بندہ چڑھدا پیا یہ بندہ فائنل وچ پہنچ گیا پرچے گتن تر گھوڑے گائن فائنل چ ایک پرور چاچا بڈھا کھڑے دے گئے تے ایک پر والا گھوڑا تا والا پرچے گتن اے اور لور سوار یہ رہی نا گھوڑا فائنل وچ پہنچا گیا پرچے وچ ٹائم کون ہے والا بجائے نہیں نے تا اے اور لور سوار چٹے گھوڑے والا چٹی پاگل ہے فائنل وچ پہنچ گئے اگر ساری ویڈیو پسند آئی ہوے تا سارے چینل کو سبسکرائب کرے تو پیج کو فالو بھی لازمی کرے تو لائک بھی تے لازمی بھی پوری ویڈیو ساری دیکھ سو انشاءاللہ مزہ آتی تو آپ ماشاء الله ماشاء الله.